میں تمہیں جشن دے قصیدے سناواں آمد دے قصیدے سناواں بھائی جعفر پاک ممبر تے کھلوتا مینو اس ممبر دی عزت دی قسم ہے جدوں تو میں بیٹھا کسے ایک بندے بھی امام حسین دی آمد پڑھن وانگو پڑھی کوئی نہیں جی میں پڑھن دا حق ہے قبلہ صاحب گل کیتی سی لیکن انہاں دی کسے بندے تائید نہیں کیتی لیکن میرا دل ہے میں انہاں دا بچہ جدوں جتنی کہ میری اوقات ہے اپنی حیثیت کے مطابق سرکار عباس اور امام حسین دی فضیلت سنا اور انہاں دی آمد سنا اجازت ہے قبلہ صاحب اجازت ہے جی بسم اللہ میں سناواں جی بسم اللہ اے تین شعبان راز سعادت تین شعبان راز سعادت تین شعبان فاطمہ کا پسر آ گیا بیٹھی آمد حسین گلدستہ بنا کے تھوڑی جھولیا چ پیش کرنا چاہنا امام حسین دی آمد صرف گڑھ مراج چ نہیں منائی گئی کتنے کتنے منائی گئی پوری توجہ کرنی ہے شعبان میں تلو ہوا جب فاطمہ کا چار جشن کا تھاما کیا گیا کل دے بری جشن کا تھاما کیا گیا عرش عظیم پر بھی چراغا کیا گیا عرش عظیم پر بھی چراغا کیا گیا کتنا عظیم پر سالت کا بھولا کتنا عظیم پر سالت کا بھولا یوسف کا حسن پائے مبارک کی دولا یوسف کا حسن پائے مبارک کے دولا یوسف کا حسن پائے مبارک کے دولا یوسف کا حسن پائے مبارک کے دولا سرور کو یہ نوید بشارت یوں ہی ملی سرور کو یہ نوید بشارت یوں ہی ملی پل بھر میں اپنی بیٹی کے گھر آ گئے نبی پل بھر میں اپنی بیٹی کے گھر آ گئے نبی نوری پسر کو گود میں بھر کر اٹھا لیا نوری پسر کو گود میں بھر کر اٹھا لیا موچوم کے نواز کا کہتے تھے مصطفیٰ موچوم کے نواز کا کہتے تھے مصطفیٰ ہم پانچ تن کا بہت ہزارا کنور ہے ہم پانچ تن کا بہت ہزارا کنور ہے ہاں الحسین منی وہ انار جل حسین بولو جڑے آمد سنیا میں بھائی نو کرا لیکن آپ
تنو سلامت رکھے بسم اللہ تاکہ شبیر تنو کسی دا محتاج نہ کرے بھائی جان ایسا شیر سناوا پوری توجہ کرنی ہے خدا دی قسم پہلی دفعہ پڑھدا پیاں تے تواڈی محبت ہے کہ پڑھدا پیاں نبیاں دے سلطان نواسے نو ہتھا تے چایا صحابہ دے کھولا کے نواسے دی پیشانی چمکے بھائی جعفر گل کیڑی آکھی ادب سنن والے لوگ بیٹھے نواسے دی پیشانی چمکے دین میں جان فاطمہ ہوں میری جان دے پلا اللہ اکبر جاگی بھائی اکھے کھپے بیٹھے کوئی سلطان ہو گئے مولے کے نام تو سلامت رکھے پاک منبر تے کھلو تاں پہلی دفعہ شیر پڑھدا پیاں تواڈے کول دعا گن نہیں ہے نبیاں دے سلطان نواسے دی پیشانی کم دے اندر میں جان فاطمہ میری جان دے کھلا جان فاطمہ میری جان دیکھ لا ایمان کی قسم میرا ایمان دیکھ لا ایمان کی قسم میرا حسین بادشاہ حسین لائلہ حسین مرتبہ حسین مرتبہ حسین مرتبہ نعرہ تکبیر نبی سلطان نواسے دی پیشانی چمکے دن میں جان فاطمہ ہوں میری جان دیکھ لا میدان فاطمہ میرے جان دیکھ لا ایمان کی قسم میرا ایمان دیکھ لا ایمان کی قسم میرا ایمان دیکھ لا ایمان دیکھ لا میرا ایمان دیکھ لا ایمان کی قسم میرا ایمان دیکھ لا ہے لا الہ کے لفظ کا نگران دیکھ لا لفظ کا نگران دیکھ لا اور بچپن میں حضرت عمران دیکھ لا اور بچپن میں حضرت چہرے میری نگاہ خدا کی قسم جڑا بندہ یہ شیر سے ضد کر گیا میں سمجھتا ہوں اس اپنا نصیب میرا اپنا مقدر ہاتھ سے چاندی میں کیڑا بڑا شیر پڑھنا چاہتا اور بچپن میں حضرت عمران دیکھ لا اس میں چھپی ہوئی ہے میری شان دیکھ لا اس میں چھپی ہوئی ہے میری شان دیکھ لا آؤ صورت حسین میں یزدان دیکھ لا حسین بادشاہ حسین بادشاہ حسین دیپنا حسین سنما حسین لائلہ حسین حق تھا حسین نے کہا حسین سے سنا حسین لائلہ حسین حق پتا اور جائے مالکن آپ سلامت رہے بھائی جان شہری ہے یہ قصیدہ ہو رہی اے اج پاک مدینے تے رحمت دا سایہ اے سانی گاد بدولت وچ اج مولا حسین آیا اے اے اج سفر کرے سید نہ پڑھدا چاہتا زور دعا کرنی اج پاک مدینے تے رحمت دا سایہ اے سانی گاد بدولت وچ اج مولا حسین آیا اے پاک مدینے تے رحمت دا سایہ تن گاد بدولت اج پاک مدینے تے رحمت دا سایہ تن گاد بدولت وچ اج مولا حسین آیا رل نار لو رل نار لو رل نار لو حیدر دے رل نار لو چایا ہے پینگے وچ پایا ہے شبیر دیا جھولا چپرین جھلایا ہے آمد آمد آمد
دیکھے نہ تو سلامت رکھے انجے حق کے جشن مناواں دا اچھا کائنات دی قیمت شیر پڑھنا چاہنا حسین بادشاہ دنیا تے آئے جبریل سنگت لے کے تر پیا کمی بن کے تر پیا چچل ہور دیکھے میرے والے پاسے گلا میرے نال کرے نا حسین آیا صدقہ مینوں نال لے جا بھائی جان اگر گل سن سو تو تہن شیر بھی سمجھ آ پوری توجہ کرنی ہے اسے حسین دا صدقہ بھائی جان مینوں نال لے چل جبریل فطرس نو چایا بسم اللہ خیر نہ بھائی جان مولا زندگی کرے جبریل فطرس نو چایا خدا دی قسم جیڑا بندہ اس جشن چ آیا ہے نیک مراد لے کے اگر آندے سال پوری نہ ہوئے تے ساریاں عطا ہی نہیں میری گل تھوڑی سمجھ آ گئی نا گڑھ مراجا جتھے جتھے میری نگاہ جا رہی ہے اللہ دی قسم ہر مومن عطادار دی نیک مراد پوری ہو سی میں حسین بادشاہ کو پن کے بیا اپنا جبریل فطرس نو لے کے در زہرا تے آیا جنا پہ سلیمان آکھے یا رسول اللہ جبریل ایک فرشتہ لے کے آیا جے پر جلے ہوئے سرکار فرمایا اس نو آکھ پریشان ہو اپنے جلے ہوئے پر میرے حسین دے پینگے دے نال مس کر میرے حسین دے پنگے دے نال ماس کر ہوں میں چچا ظہور شیر پڑھنا ہے جبریل فرشتہ قریب لے گیا فطرس پر مس کیتے پر نکلنے شروع ہو گئے اے دیکھنا میں ڈالے پاس چچا ظہور ایویں پر نکل دے پئے نبیاں دے سلطان دی تھا سرکار فرمایا سلیمان جی اپ اے سلیمان میرا ایک کام کر دے یا رسول اللہ کیڑا کام کرا نبیاں دے سلطان سلیمان تو مخاطب کے گل کڑیا دین پھڑ کلم تے جیویں میں یاد آوے کر جا تو سلیمان لینا
جتھے تیری حد مکدی او گل تے سنا
جتھے تو سمجھ نہیں ہے اس تو بعد میری فضیلت ہو ہی نہیں سکتی عزت مل ہی نہیں سکتی اپنی بلندی دی حد رساں نلین دی سلیمان ایک جان دی جتھے میری حد مکدی ہے جتھے میں سمجھ نہیں ہاں اس تو بعد فضیلت کیا پاواں اور عزت ہو ہی نہیں سکتی کیڑی جائے نلین بولیے تے گل کڑی ا دی ہے عرش محال دے وچ